بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے رقیہ شرعیہ منگ ءِ دم جنگ ءِ 19می موضوع انت۔ ہنچو کہ ما شما سرپدیں کہ ما گوشتگ نی مئے بچتگیں درس و دروس علاجانی بابت ءَ بنت۔ گوستگیں موضوع تہا ما نظر ءِ علاج بابت ءَ ہبر کتگا و مرچی ان شاء اللہ العزیز ما سحر و جادو ءِ علاج بابت ءَ ہبر کنیں، لیکن مختصراً، لیکن مختصراً مانا کہ ما دراہیں مسئلہ مسائل مرچی ذکر نہ کنیں، پرچا کہ انچو کہ شمارا حیال انت، ما نی خالی علاج لہتے ذکر کنگائیں اختصاراً، و اے ہم ما بیان نہ کتگاں کہ نظر ءِ علامات و نشانی چی انت، چی پیما زانت انسان کہ منا یکے نظر کتا، آئی ءِ نشانی علامت چی انت، شما بلکیں غور فکر نہ کو آ گوستگیں موضوع تہا۔ تو اے ما بیان نہ کتگاں۔ و ہمے وڑا انسان چی پیما زان کہ منا سحرش کتا، من سرا جادو انت، یکے جادو کتا منارا، یکے من سرا جادو کتا، چی پیما انسان زان؟ آئی ءِ لہتے علامات و نشانی باں۔ و ہمے وڑا چی پیما انسان زان کہ یکیا یک جنسے گوں مس شیطانی تہا آ مبتلا انت، آئی ءِ نشانی علامت چیاں؟ چنانچہ ما اے دورہ ءِ تہا اشانی ذکر نہ کو، تو ان شاء اللہ العزیز اشاں ما الگ یک دورہ ءِ تہا ان شاء اللہ اشان ذکرا کنت مردم، تاکہ مردم سرپد بی، اشانی علامات و نشانیاں بزانت۔ لیکن عموماً مرچیگیں مئے درس سحر ءِ علاج بابت ءَ مختصراً، اختصاراً۔ تو لہتے ما علاجات مرچی ان شاء اللہ ذکر کنیں کہ اشاں گا ہما انسان کہ آئی سرا سحر و جادو انت، اللہ سبحانہ و تعالی سرجم مسلمان شفا بدیات، تو ان شاء اللہ العزیز آئرا اللہ سبحانہ و تعالی شفا دنت۔ اولی، آ کجام کجام طریقیاں کہ انسان سحر ءِ علاج کنت، آ کجام کجام طریقیاں کہ انسان آیا استعمال کنت اور وتی سحر ءِ علاج کنت۔ تو مئے مرچیگیں موضوع انچو کہ ما گوشتگا سحر ءِ علاج بابت ءَ مختصراً۔ و ما وتی مرچیگیں موضوع تہا دو اہمیں نقطہانی بابت ءَ ہبر کنیں۔ اولی نقطہ ہمیشیں، و اے دوئیں نقطہ گوں سحر ءِ علاج گوں ما تعلق دارنت۔ اولی نقطہ ہمیشیں کہ انسان سحر ءَ کشیت، سحر انسان ءَ را رسیت، آئی ءَ کشیت و یا باطل کنت۔ و دومی نقطہ ہمیشیں کہ النشرہ، نشرہ چیا گوشگ بی؟ نشرہ یک علاجے، نشرہ سحر یک علاجے، لیکن اشیا چی گوشگ بی، پرچہ اشیا نشرہ گوشگ بیتا، اشیا من دیما ان شاء اللہ بیان کنیں۔ تو عموماً انچو کہ ما گوشتگا، اولی طریقہ ہمشی کہ انسان سحر ءَ کشیت، آئی ءَ سحر رسی وتی، تو شتریں و بہتریں و افضل تریں علاج ہمشیں کہ انسان ءَ وتی سحر وت برسیت۔ اشیا چہ شتریں علاج نے، اشیا چہ شتریں علاج سحر ءِ نیست۔ دلیل چی ایشی ءِ؟ دلیل ہمشی انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم سرا سحر بیت۔ انچو کہ ما سحر ءِ بابت ءَ ہبر کتگا یک موضوع ءِ تہا، تو آئی تہا ما اے ذکر کتگا کہ واجہ ءِ سرا سحر بیت علیہ الصلوۃ والسلام ءِ گور، حدیث ما گوشتگا کہ صحیح بخاری، صحیح مسلم تہا انت۔ تو اما عائشہ رضی اللہ عنہا حدیث ءِ راوی انت۔ حدیث ءَ اے وڑا بیان کن، گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا سحر اش کو، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اش سحر کو، حتی کان یخیل انه یفعل الشیء وما یفعله۔ ایشا گوشگ بی سحر التخیل۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سحر ہمے وڑا بیتا کہ واجہ ءِ خیالات، انچیں خیالات اتکا واجہ ءِ دلا کہ واجہ ءَ یک کارے کتا اور آ کار نہ کتگی۔ بلے واجہ ءَ محسوس بیتا کہ منا یک بیماری ءَ گوں، پرچا واجہ ءَ دعا لوٹتا دائما۔ انی چہ دیما کہتے بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، حتی کہ یک روچے واجہ ءَ یوم دعا و دعا ثم دعا، روایتاں تہا اتکا کہ سے رندا دعا لوٹتی، اش معنی چی ایں؟ دعا ثم دعا ثم دعا، اش معنی ہمشی یک وقفہ بی بی ہمدا۔ یک تنبیہ بہ بی کہ اللہ ءِ بارگاہ ءَ گیش ءَ چہ گیش دعا لوٹگ۔ عربی تہا ایشی گوشاں الالحاح فی الدعاء۔ ما دائما مریضاں گوشیں، مریض بیچارہ کہ اللہ شفا بدیات، آ کایاں گوشی بس ملا مئے سرا دم بجاں، ما ہچ نہ کنیں۔ ما گوشیں بہترین علاج دعا انت۔ انگا مریض انگا وت دعا بلوٹی، ایشی ءِ اور ملا ءِ دعا لوٹگا زمین آسمان ءِ فرق انت۔ اولی چی انت؟ اولی ہمشی کہ اے دعا کہ بیچارہ مریض لوٹی، اے دعا چہ آئی دلا در کے، وتی حالت ءَ بیچارہ وت سرپدیں، من چی پیما عذاب تہا آیاں، من چی پیما مصیبتاں تہا آیاں، چی پیما مشکلاتاں تہا آیاں۔ تو بازیں مریض بیچارے چیزا چہ غافل انت۔ بازیں مسلمان افسوس انت کہ اے دعایاں چہ غافل انت۔ دعا کنگا، دعا لوٹگا رب العالمین بارگاہ۔ اے نیچا مئے پیغمبر صلی اللہ علیہ وسلم نمونہ انت، علیہ الصلوۃ والسلام۔ اللہ آزم انت سبحانہ و تعالی اے مرض تہا، اے بیماری تہا تو اللہ رسول اللہ چی کو؟ اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ حتی کان ذات یوم دعا و دعا ثم دعا۔ لہتے روایتاں تہا اتکا سے رندا، لہتے روایتاں اتکا دو رندا۔ تو عموماً رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم یک وابی دی، وابی دیتے و بی بی عائشہ واسطہ ارشادی فرمائنت کہ اشعرت ان اللہ افتانی فیما فیہ شفائی، رب العالمین منی دعا قبول کو، ہما مسئلہ کہ من شکایت کنگا، من کہ من مریضاں، من بیماراں، من رب العالمین دعا لوٹگا تو رب العالمین دعا قبول کو، رب العالمین دعا قبول کو، من یک واب پیش داشتے۔ واب چیا؟ واب ہمیشہ گوشی کہ من واب تہا دی کہ دو فرشتہ، اتانی رجل، دگہ روایتاں تہا اتکا کہ دو فرشتہ اتکا منی، یکی سر کرا بیتا، یکی پاد کرا۔ مانا کہ یکی سر کرا نشتا و یکی پاد کرا نشتا۔ یکیا جست کو آدگر واسطہ، اے انسان ءِ بیماری چی انت، اے چی چیزے شکایت کنگا انت؟ گوشتے کہ مطبوب۔ یک فرشتہ ءَ دومی فرشتہ جست کو کہ آیا اشی بیماری چی انت؟ تو یکی آ یک جواب دا، گوشتے کہ اش سرا یکیا سحر کتا، مطبوب معنی کہ مسحور، اش سرا سحر کنگ بیتا۔ نی آئی جست کو کہ ومن طبہ، اے سحر کیا کتا؟ نی آ فرشتہ ارشاد فرمائنت کہ لبید ابن الاعصم، اے یک یہودی بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم خدمت اشیا کتا۔ یک یہودی بیتا، اشیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت کتا۔ پدندا جستی کو کہ قال فی ماذا، یعنی سحر چی چیز تہا بیتا؟ ما زانیں سحر اقسام بازاں، ما اشاں انشاءاللہ العزیز یک مفصلیں دورے تہا بیان کنیں۔ سحر اقسام، سحر اشی چو قسم انت، پدا ہر یک سحری یک خاص علاجی ہا۔ آیا ما انشاءاللہ دیما بیان کنیں۔ تو عموماً تو گوشتی کہ چی چیز سرا سحر کنگ بیتا واجہ؟ تو ارشادی فرمائنت فی مشط و مشاطہ، دگہ روایتاں تہا اتکا کہ فی مشط و مشاقہ و جف طلعۃ ذکر، واجہ مید مبارک، پدا واجہ سررند کہ واجہ کرا بیتا، ہمشی سرا کہ واجہ تی مید مبارک چونا چہ رستگا، ہمے یہودیہ زرتگا، ہمیشان سرا واجہ سحرش کتا۔ و دگہ روایتاں تہا کہ دگہ ہم لہتے چیز بیتگاں کہ واجہ آثار بیتگاں، واجہ استعمال کتگیں آثار بیتگاں، ہمیشان سرا واجہ سحرش کتا۔ نی پدا آ فرشتہ ارشاد فرمائنت کہ تو نی منا حال دا کہ کیا ایشی مسئلہ چی انت؟ تو گو کہ اے سحر کنگ بیتا واجہ علیہ الصلوۃ والسلام۔ پدا من ترا جست کو کہ کیا سحر کتا؟ تو آ شخص نام گے، یہودی لبید ابن الاعصم۔ من ترا جست کو کہ سحر چی چیز سرا بیتا؟ واجہ چی پیما سحر کنگ بیتا؟ تو گو اے اے چیزاں سرا واجہ مید مبارکش استعمال کتگاں سحر سرا، و ہمے وڑا واجہ سررند کہ واجہ کرا بیتا و دگہ لہتے آثار بیتگاں، چونکہ ما گو دگہ حدیثاں تہا اتکا کہ دگہ لہتے خصوصی سامان بیتگاں واجہ کہ واجہ استعمال کتگاں، آ ہم استعمالش کتگاں پہ سحر واسطہ۔ نی پدرندا جستی کو، آخری جست ہمیشہ کہ اے سحرش کتگاں، خیر، اے کجا چیر دیگ بیتگاں؟ اے نی کجا یاں؟ گوشتے کہ فی بئر ذروان، یک چاتے بیتگ مدینہ شریف تہا، یا برے واجہ آثارش زرتگاں، سحرش کتا، پدا شتگاں، اے یک جاگہے چیرش داتگاں۔ اے سحر یک چاتے تہا ہمے یہودی چیر داتگاں۔ اور آ بئر، انچو کہ مگو آ چاتے نامی بئر ذروان۔ دگہ روایتاں تہا اتکا کہ بئر ذی اروان۔ تو عموماً گیشتریں روایت ہمیش انت کہ بئر ذروان اش نامیں، اے چاتے نامیں بئر ذروان۔ تو حدیث تہا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سے صحابی جلیل ارشاد فرمائنت، حکم دا کہ شما بروئے اشاں بکشے۔ بعضی روایتاں تہا اشاں نام اتکا، یا لہتے روایتاں تہا اتکا کہ حضرت علی بیتا رضی اللہ عنہ، حضرت مقداد رضی اللہ عنہ، دگہ روایتاں تہا کہ اللہ اعلم زبیر ابن العوام یا کہ نہ، چک عبداللہ بن زبیر رضی اللہ عنہم اجمعین۔ تو بہرحال واجہ حکم دا سے صحابی جلیل واسطہ رضی اللہ عنہم کہ بروئے اشاں کشے۔ تو آ شتاں، انچو کہ من گو اے لہتے روایت بیتگاں، و دگہ روایتاں تہا کہ واجہ جند علیہ الصلوۃ والسلام، اللہ رسول صلی اللہ علیہ وسلم جند شتا آ سحری کشتگاں، مطلب واجہ جند گون بیتا علیہ الصلوۃ والسلام۔ پرچہ کہ اے روایت نی بیان کن چی واجہ چی ارشاد فرمائیں، ثم رجع فقال لعائشة حين رجع، وہدے کہ واپس واجہ اتک چہ ہمے چات کرا چی، تو گوشتی بی بی عائشہ واسطہ کہ نی صفتا بیان کنگے ہمے چاتے۔ گوشتی کہ حين رجع نخلها كأنه رؤوس الشياطين، اودا لہتے مچ بیتا۔ تو واجہ اے مچانی بابت ارشاد فرمائنت کہ اے مچ گویا کہ شیطانانی سر بیتگاں۔ اشی خاص معنی ہے، عموماً میں شاہد اے نہیں، شاہد ہمشی کہ واجہ وش شتگ علیہ الصلوۃ والسلام۔ تو بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ واجہ آیا تو اے در کتاں سحر؟ فقلت استخرجته، آیا تو اے سحر کشتاں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا، ما نہ کشتاں۔ دگہ روایتاں تہا کہ بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی، ما واجہ واسطہ گوشت کہ واجہ آیا تو اے سوتکاں؟ افلا حرقته، تو پرچا نہ سوتکاں واجہ اے؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت، گوشتی کہ اما انا فقد شفانی اللہ، منا اللہ شفا دا سبحانہ و تعالی، رب العالمین فضل و کرم انتی، اور منا ترسی کہ انچی یک نوکیں فسادے پیدا مکن مدینہ شریف تہا، مردم دگہ دگہ وڑ وڑیں ہبر مکناں۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم دا، ثم دفنت البئر، اے چات بار دیگ بی، بئر ذی اروان یا کہ نہ بئر ذروان، اے اشی وجود مرچی نیست مدینہ شریف تہا۔ منا پرچا کہ اے بار دیگ بیتا، چونکہ ما گو حدیث صحیح بخاری صحیح مسلم تہا انت۔ بہرحال روایتانی فرق ہے کہ یک روایت تہا کہ واجہ سے صحابی جلیل حکم دا کہ شما بروئے اشاں بکشے، دگہ روایتاں تہا کہ واجہ جند علیہ الصلوۃ والسلام شتا، آ سحری چارتگا، پدا ہمودا اے چاتش بار داتا۔ روایت بازاں شاہد ہمشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا سحر کنگ بیتا، واجہ سحر چہ پیما باطل کتاں، واجہ دیتا اور ہمودا پدا باطل کتاں واجہ۔ بعضی روایتاں تہا کہ ہمیں جاگہا اللہ سبحانہ وتعالی دوئیں قل نازل فرمائتا، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ پچا دگہ روایتاں تہا کہ واجہ دی کہ اے آثار چونچہ واجہ ہستاں، اے مید، واجہ مید مبارک، واجہ سرند، دگہ لہتے واجہ آثار مبارک تا، تو واجہ دی کہ اشان سرا 11 دانہ گک بستہ بیتا۔ 11 دانہ گوک۔ انگا ما صاف بکنیں، سورۃ الفلق، قل اعوذ برب الفلق ءِ و سورۃ الناس ءِ، قل اعوذ برب الناس ءِ آیت انگا ما دونا جمع بکنیں، اے 11 آیت اَنت۔ بعضی روایتاں تہا کہ واجہ ہر یک گوکے پچ کتا یک آیتے ونتا۔ معنی چی ایں؟ واجہ گوشتا قل اعوذ برب الفلق، یک گوکے پچ کتا۔ پدا ہمدا گوشتگی من شر ما خلق، دگہ یک گوکے پچ کتگی۔ ہنچو کہ دا کہ 11 گوک واجہ پچ کتگا۔ تو عموماً شاید ہمشی کہ انچو کہ ما گوشتگا بہترین علاج سحر ہمشی کہ انسان وتی سحرا بکشی، انگا آ سحرا گندیت، آ زان سحر منی کجا انت۔ نیشتا دگہ ہم یک مسئلہ ہا، مسئلہ ہمشی کہ بری بری رب العالمین سبحانہ و تعالی وتی بندہاں پیش داریت واب ذریعہ یا کہ آیانی سحر کجا انت۔ اور اے ما بازیں مریض وڑیں اللہ شفا داتا و دیتا۔ اے میدان تہا ہر یکے کہ اے میدان تہا دم جنگے گا، آ زانتی چیزاں سرپدیں۔ لہتے واب گندا، لہتے نگندا، ہرچی کہ نگندی لازم نہیں ما گوشے کہ تو وابے بگندے۔ بیت کن کہ تو تا دم جنے ترا اللہ شفا دنت۔ اے مسئلہ تہا کہ تو واب گندگا نہ، اشتہا حکمتی ہا۔ تئی علاج کم کہ لیٹا بیاگا انت، اشتہا رب العالمین یک حکمتی ہا، سواء ما بزانی یا کہ مزانی۔ تو لا شک اے انسان واسطہ رب العالمین خیر لوٹتا، تاکہ انسان گیشا چہ گیش اللہ نیمگا رجوع بکن۔ تو انچو کہ ما گوشتگا اولی بہترین طریقہ ہمشی کہ انسان سحرا بکشیت، سحرا بزانت کہ سحر کجائیں اور آئیا بکشیت اور آئیا پدا باطل بکن۔ باطل کنگے سحر طریقہ ما بیان نہ کو، ما گو دیم دورہ بیان کنے، لیکن انی مناسب انت۔ سحر وہدے کہ انگا یک انسانی سحر رسیت، آئی گوما مسخرہ مذاق مکن۔ یک سحر انسانی ہے۔ بیت کن اللہ سبحانہ وتعالی ترا یک سبب بنیتا کہ تو آ انسان کمکا بکنے اور ای سحرا باطل بکنے۔ سحر چی پیما باطل کنگ با؟ سوالی بازیں مردمے جست کن، مولوی صاحب ما یک سحری دی، قبرستان لہتے مردم سحر گندی، لہتے دریائے جو کر بی مثال کے طور پر ساحل ہمودا سحر گندنت، لہتے دریائے تہا سحر گندنت۔ عموماً لہتے ہر وڑیں جاگہ، یکے پٹی شو گیابانی یا سحری دی، یکے باغی تہا شو یکے سحری دی۔ آیا اشاں چی پیما باطل بکنے؟ اولی ہمشی کہ سحرا کس دست پہ مکا الا انگا آ محصن انت، معنی کہ آیا وتی صبح شپ اذکار ونتگا، تاکہ جن و شیطان اشیا پدا اذیت مدیا۔ اے سحر مذاقی نہیں۔ تو چستی کنے وانے چی چی لکھتا توکا چہ درے، نہ، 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 اے وڑا نہیں۔ تاکہ تو باند روچ ترا پدا اذیتی ای مدیاں جن و شیطان۔ بزان سرپد بہ بی کہ اے چیزاں تہا مسخرہ مذاق نہیں، پرچا کہ ما بازیں مردمے دیتا آیاں سحر زرتگاں گوشتگاں ما سحراں باطل کنیں۔ آیاں وتی پنچ وقت نمازانی حفاظت نہ کتا و دومی مصیبت ہمے بیتا کہ آیاں وتی اذکار نہ ونتگاں۔ تو پدا اے ہم بیچارہ بیمار بیتگاں۔ اے پدا ہمے بیماریاں تہا مبتلا بیتگاں۔ چی واسطہ کہ اشانا بغیر تحصینا، بغیر ذکرانی اذکارانی وانگا اے سحر دست پہ کتگاں۔ تو ما گوشیں کہ سحر باطل کنگے بہترین طریقہ کار ہمشیں کہ وہدے کہ انسانا سحر رسیت، اولی من چوئے گوشتگا کہ اشی ہما مردم دست پہ بکن کہ آ پنچ وقت نمازاں پہ ٹیم وانیت اور آیا صحب شپ اذکار ونتگا، اور اشی علاوہ تو انگا چست کو، توری انگا چست کو، تو یہ پچ مکن، برو یک ملائے بدی۔ بہتر ہمشیں تو یہ چست بکن، برو یک ملائے بدے۔ اور وہدے کہ تو یہ چست کنے، بسم اللہ بگوش۔ اے حساسیں موضوع عزیزان محترم، اشتا ہچ مردم مسخرہ مکن، شمارا پدا گوشگایاں تاکہ تو پدا دگہ مصیبت تہا مکپے۔ لہتے گوشی ما چستی مکناں گڑا بیت کن کہ ایشی دیگ کہ بزیر تو شہرا بکن، ما گوشاں نہ، اشیا تو وہدے چست کنے بگو بسم اللہ۔ مسخرہ مکنے، اے مسئلہ تا سکیں خطرناکیں مسئلہ ہے۔ یکے انگا آیا پنچ وقت نماز وتی ونتگاں، صبح شپ اذکاری ونتگاں، اشی موٹا سحرا باطل کنا طریقہ کار چی ہے؟ طریقہ کار اے وڑا انت، یک تو یبریشا چست کن، بسم اللہ بگوش، نی اشیا بل تی کرائیں۔ تو یک ہیرانے بیار، آئی تہا آپ مان بکن، ترا پدا ہمے ہیران آپ ترا دم جنگیاں۔ چی چی وانے؟ اولی ہمشے کہ سورۃ الفاتحہ بوان، پد رندا آیت الکرسی بوان، پد رندا سورۃ البقرہ آخری دوئیں آیتاں بوان۔ لہتے آیت اتکا آ خاص سحر آیتاں، ما دیما شرا ذکر کنے۔ اشان تو وانے، ای آیت سورۃ یونس تا آیاں، سورۃ اعراف ہے، سورۃ طہ ہے۔ اشان بوان، پدا سئیں قلاں بوان، قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ دگہ لہتے دعا استاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ثابتاں۔ مثال کے طور پر سے رندہ دعا بوان، بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم۔ و ہمے وڑا مثال کے طور پر اعوذ بکلمات الله التامات من شر ما خلق، ایشی ہم سے رندا بوان۔ اے تو ونتا ہمے آپ تہا چف کن، اے آپ نی دم جتگیں آپاں تی کرا تی دیما ایرا، ہمے ہیران تہا۔ نی تو چی کنے؟ ہمے سحرا زیرے، سوا ان تو پچ کنیے یا کہ نا ڈائریکٹ ہمے آپاں تہا کنے۔ تو وہدے کہ اے آپاں تہا کو، اللہ سبحانہ و تعالی حکم مطابق ان شاء اللہ العزیز تو بسمجھ کہ اے سحر ہلاس باطل کنگ بی، اے سحر باطل بیت، اشی نی، اے سحر نی آ مریض بیچارگا ہچ اثر نہ کن۔ تو بہترین طریقہ کار ہمیشہ لہتے گوشی سحرا بسوچ۔ ما گوشیں مناسب نہیں، لہتے ہنچی سحر ہستیں کہ مردم انگا یہ بسوچی مریض را گیشتر اذیت دیگ بی۔ تو بہترین طریقہ کار ہمیشہ۔ او عموماً شتریں و بہتریں انچو کہ موشتگا طریقہ ہمیشہ کہ تو سحرا بزیر، انگا تو اذکار وتی ونتگاں تو برابر ہے، چست کن برو بدی یک ملائیا، مشہوریں ملائی بی بی، آ زاں کہ سحر چی پیما باطل کنگ با۔ پدا گوشاں کہ اے مسئلہ ءِ تہا مسخرہ مذاق مکنے تاکہ باند روچ شما دگہ مصیبت تہا مکپے۔ بازیں مسلمانے یک مصیبت، انچیں مصیبتاں تہا کپتا کہ آیاں اے چیزاں تہا مسخرہ مذاق کتا۔ نہ زانتا بیچارگاں۔ لیکن ما شمارا تنبیہ کنگا آں تاکہ انگا شما نہ زان، شما انگا زانت نی دگرا سر سوج بکنے۔ عموماً یک حساسیں موضوعے، شری سرا سرپد ببے۔ تو بہرحال اے طریقہ کارا کہ انسانا وہدے کہ سحر انگا یکے رسیت، یکے جندے سحر بی، یکے دگہ مسلمانی بی بیت، یکے سرا انگا یکے سحر کتا شومیں ساحرا، تو آئی طریقہ کار اے وڑائیں علاجے۔ اور من چونکہ گوشتگا بہترین علاج ہمشی کہ انسان وتی سحرا وت بکشیت اور بگندیت پدا یہ باطل بکا۔ نی کائیں درس دومی نقطہ نیمگا، اور اے گیشتریں سحر ہمیشہ، گیشتریں سحر ہمیشہ انچو کہ من وتی گوستگیں موضوع تا چی گوشتگا، من گو گیشتریں نظر ہمشی کہ انسان نزان منا کئے نظر کتا۔ و ہمے وڑا دومی نقطہ ہمشی کہ گیشتریں مردم نزان منی سحر کجائیں بیچارہ۔ کس نزان۔ باز مردم اجتہاد کن، دعا لوٹیت، دم جن وترا، رو دگر ملائیں کرتا دم جنائینیت، لیکن ظاہر نہ بیت آئی سحر کجائیں۔ اشی علاج چیے؟ اشی علاج انت النشرہ۔ نشرہ عزیزان محترم، نشرہ معنی دم انت، الرقیہ۔ نشرہ معنی دم معنی یک انت، لیکن تنبیہ ہے ادا پدا کہ نشرہ دو چیزا گوشگ بی، دو نشرہ است، یکی حرام، یکی حلال انت۔ حدیث تہا کہ سنن ابی داؤد اگا واجہ جست کنگ بی نشرت بابتا تو واجہ ارشاد فرمائنت کہ ہی من عمل الشیطان۔ نشرہ ہما انسان کہ سحرا چی پیما باطل کنت، سحرا گو سحر گوما باطل کنت۔ بیچارگ سرا سحر کنگ بیتا، جادو کنگ بیتا، رو یک ساحری کرا، یک کاہن دجالی کرا رو وتی سحر علاجا کنت۔ اشیا گوشگ بی النشرہ اور ای حرام ہے۔ ہمیشہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ ہی من عمل الشیطان، ای شیطان کار انت کہ سحرا گو سحر گوما باطل بکن۔ ای جائز نہیں، ای حرام انت۔ ساحرانی گورا روگ حرام انت۔ شری سرا دلگوش بکنے۔ لیکن جائز طریقہ کجام انت؟ جائز طریقہ ہمیشہ کہ انسان دم بجا۔ انچو کہ علماء کرام ارشاد فرمائنا ہمیں نشرت بابتا، امام خطابی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی کہ نشرہ ضرب من الرقیة والعلاج۔ اے نشرہ چونکہ ہما حلال کار تہا استعمال بی کہ جائز انت، نشرہ معنی دم معنی یک انت۔ تو عموماً ما گوشتگا کہ نشرہ دو طریقہ آں، یکے حلال انت و یکے حرام انت، مردم باید انت بزانت۔ لہتے مردم بیچارہ نزان، آ وہدے کہ اشکا نشرہ، آ گوشی پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا کہ ہی من عمل الشیطان، اے چہ شیطان کاریں، جائز نہیں۔ نہ، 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 منی عزیز، تو شری سرا سرپد نہ بیتگے، تو بلکہ اے میدان تہا نہ ہے، تو نہ زانے کہ نشرہ چیا گوشگ بیت، تی کرا بلکہ علم شرعی نی۔ ما گوشیں کہ بوان، بسک و سرا وت فتوا مدے۔ چوناچہ نشرہ دو چیزا ما گوشگ بی، یکی نشرہ حرام انت، ہمائی کہ حدیث منی ونتگا سنن ابی داؤد ہے۔ دومی نشرہ کہ جائز ہے، آئی گوشگ بی نشرہ رقیہ ہیں، آ دم انت۔ اور انسان اشتہا چی استعمال کن؟ ہما تعوذات و ہما آیاتاں وانیت، انچو کہ ما پیسرا وتی گوستگیں موضوع تہا ذکر کتگ تا نظر گا۔ اے درونی علاجاں، سحر درو علاجاں، بشرط کہ انچو کہ ما گوشتگا اے نشرہ تہا شرک ما مبی، حرام مبی نشرہ، باقی جائزیں نشرہ تہا انشاءاللہ ہچ حرج نہیں۔ اور حدیث صحیح مسلم تہا پیسرا مچی ارشاد فرمائیں، لا بأس بالرقى ما لم يكن فيه شركا، او كما قال صلی اللہ علیہ وسلم۔ علیہ وسلم ارشاد فرمائیں کہ دم جنگ تہا انشاءاللہ ہچ حرج نہیں، ہرچ وڑیں دمے بی بی بشرط کہ ای تہا شرکیات ما مبی۔ تو روئے ساحر گورا منی محترم، آ ترا شرک پرمائی، آ ترا بند تائید دا کہ اشان تہا غیر اللہ نام لکگ بیتا، چہ غیر اللہ مدد لوٹگ بیتا، چہ جن و شیطانا چی مدد لوٹگ بیتا۔ لیکن انسان گو قرآن مجید گوما وتی علاجا کنت، اللہ کلام گوما وتی علاجا کنت، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ہما ذکر و دعا ذکر بیتگا، ہمائی گوما وتی علاجا کنت۔ و انچو کہ ما گوشتگا، ما لہتے علاج چوناچہ ذکر کتگا وتی گوستگیں موضوع تہا نظر گا، آیا مردم استعمال کت کن اے علاج، سحر علاج واسطہ۔ مثلاً مثال کے طور پر انسان انگا آیت الکرسی بوانی، سورۃ الفاتحہ بوانی، سورۃ البقرہ آخری دوئیں آیت بوانی، سئیں قلاں بوانی، اتر دم بجا، اشتہا خیر انت انشاءاللہ، اشتہا باز خیر ما۔ لیکن انگا ما بیائیں پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت نیمگا، تو ما چاریں کہ لہتے انچیں خصوصی چیزاں واجہ ذکر کتگاں، انگا مردم اشانی سرا عمل بکن تو رب العالمین آئی شفا دنت چہ اے جادو و سحراں چی۔ اولی چی انت؟ اولی ہمشی کہ انسان صحب سرا ہفت دانہ نا بوا، بلے کجام نا؟ عجوۃ المدینہ۔ عجوہ شریف شما بلکہ سرپد ہے کہ مدینہ تہا یک نائے ہا، بلکہ بہترین نائے، آئی گوشگ بی العجوہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا کہ انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ ما گوش داشت، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتے کہ من تصبح بسبع تمرات عجوة لم يضره ذلك اليوم سم ولا سحر، او سم ولا سحر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک شخصی صحب سرا ہفت دانہ نا بوا، چہ عجوہ نایا چہ ہفت دانہ بوا، آ روچا انسان سرا نہ زہر اثر کنت، نہ سحر آ انسان سرا اثر کنت۔ منا کہ آ انسان اللہ سبحانہ وتعالی حفاظت تہا بی، نہ آئی سرا ہرچ وڑیں قسم زہر اثر کننت، سواء آ دلوتانی زہر ببا کہ نہ ہما زہر کہ مردم شانا ورگان تہا یکیگا مان کنت، یا انا دومی ہمشی پیسر مگو کہ ایش سرا سحر کنگ ہم نبی، سحر ہم ایش سرا اثر نکاں۔ پرچا کہ اشیا ہپت دانہ نا وارتا، کجام نا؟ اجوۃ المدینہ۔ و دگہ حدیثے تہا اتکا صحیح مسلمے گا، اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ان فی عجوۃ العالیۃ شفاء او انہا تریاق اول البکرہ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نی دگہ خصوصی نائے نام گپت۔ یکے دو نایاں، دوئیں اجویاں، بلے یک اجوہ مدینہ شریف ڈنا انت، آیا گوشگ بی اجوہ۔ دی یک نائے کہ آ اجوہ العالیہ گوشگ بی، آ مدینہ شریف تہا انت۔ تقریباً اگاں ما مرچیگیں روچا بچاریں، مدینہ شریف ءَ تقریباً تو گوشت کنے کہ 3 کلومیٹر دیر لہتے باگ ہستاں، اودا ای نا ہستیں اجوۃ العالیہ۔ باقی اجوۃ المدینہ عموماً آئی باگ کمکی دیراں۔ تو مرچی اشاں آرتگاں نزیک آیاں، لیکن عموماً اجوۃ المدینہ انگا ما بچاریں، اصل اشانی باگ کجا بیتگاں؟ تقریباً مدینہ چی 30، 40 کلومیٹر دیر بیتگاں۔ تو اے حدیث تہا واجہ ارشاد فرمائنی کہ نی دگہ یک خصوصی یک وصف بیان کو اے نائے اجوہ العالیہ منا کہ اے چہ مدینہ شریف اجوۃ العالیہ بی بی، اشیا تو کجام ٹیما بوار؟ اول البکرہ، صبح سرا اشیا بوار، بشرط کہ آئی چہ پیسرتر تو ہچ نہ وارتا، نہ تو آپے وارتا نوشتا، نہ دگہ تو یک ورگے وارتا، اشیا تو صبح سرا پاد کائے ہپت دانہ اجوۃ العالیہ بوار۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے پر تئی واسطہ یک علاجے۔ بہرحال انچو کہ ما گوشتگا روایتاں تہا فرق، لہتیں تہا اجوہ اتکا، لہتیں تہا اجوۃ العالیہ اتکا، بلے اے اشی معنی نہیں کہ انسان لازم اشیا بوا، لازم انسان ہمشا بوا۔ پرچا؟ انی یکے بیچارہ ملکا انت، یکے انگا یورپ ءَ انت، یکے انگا عموماً انگا مدینہ شریف تہا موجود نہیں، تو آ بیچارہ اجوہ چہ کجا چی بیاری؟ تو ادا علماء کرام ارشاد فرمائناں، انچو کہ شیخ ابن عثیمین، شیخ ابن باز رحمت اللہ علیہم اجمعین، آ گوشاں کہ پرواہ نہیں، ہرچ وڑے نائے بی بی، ہرچ وڑے نائے بی بی، انسان آیا صبح سرا وارت کت کاں، ہپت نا صبح سرا بوا، ہرچ وڑے نائے بی بی، ہرچ قسمے نائے بی بی۔ بخالی بس ہمیں نیتا بکن کہ ما اشا ہمیں نیتا ورگائیں کہ رب العالمین منی حفاظت بفرمائیں، سبحانہ وتعالی رب العالمین منا چا زہر و سحرا چی محفوظ بکن۔ تو لہتے مردم گوشی کہ اشا مردم ہما وہدا وارت کہ انسان لوٹی آیا سحر مبی، آئی سرا جادو مبی۔ لیکن نی یکے جست کن، بیچارہ مریض جست کنگ، گوشاں کہ آیا کہ مریض ہیں، یکے سرا سحر کنگ بیتا کہ بیچارہ جادو تہا مبتلا ہیں، اللہ سبحانہ وتعالی سرجم مسلمان شفا بدیات، آمین یا رب العالمین۔ آیا آ مریض انگا اشاں استعمال بکن، رب العالمین یہ شفا دا نہ دا؟ ما گوشیں رب العالمین فضل واسعیں، رب العالمین شفا دیوکے سبحانہ وتعالی۔ باز ما دیتا اے میدان تہا، انچو کہ مشایخ ارشاد فرمائنا، لہتے مردما اے نا ورگ شروع کتا، مریض بیتگا بیچارہ، سحر و جادو مریض بیتگا۔ آیا اولی روچا وہدے کہ اے اجوہ ورگ شروع کتا، اجوہ نائے ورگ شروع کتا، صبح سرا ہپت دانگ، اللہ سبحانہ وتعالی یکے روچ تہا شفا داتگا۔ لہتے وتی سحر یکے روچا درتکگا، این سحر و باطل بیتگا۔ اللہ اکبر و کبیرہ۔ تو لا شک مئے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے مبارکیں حدیث یک نشانی نبوت ہے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ اے چیزاں تہا علاج مانند، لیکن افسوس ہے من و تو اے چیزاں سرپد نہیں۔ من و تو کپتگیں بس مئے اصل ما چیے، مارا ہمیں چیزاں مئے گوش پر کنگ بیتگا کہ بند تائیداں تہا علاج ما۔ اے بند و تائید ترا تئی مصیبتاں گیشتر کناں، اے ترا ہلاکت تہا دور دیانت، اے تئی بیماریاں نہ باتی بیماریاں گیشتر کنت، او تئی دنیا و آخرت برباد کن۔ تو اے وڑیں چیزاں تہا ماشاءاللہ علاج ہستیں، اجوۃ العالیہ، اجوۃ المدینہ۔ اور علماء کرام گوشتا عموماً ہرچ وڑے نائے تو وارت کنے صبح سرا بوار، بشرطے کہ ہپت دانہ نا بورے پہ ہمیں نیتا۔ سوان تو بیمار ہے، ما گوشتگا تو انگا تو بیمار ہے، اللہ سبحانہ وتعالی ترا انگا آزمائتا تو اشیا وارت کنے ہرچ وڑے قسمے نائے بی بی، لیکن ہمیں نیتا بورے۔ تو اے یک علاجی ہے، سحر یک علاجی ہمیشہ۔ دگہ یک علاجی کہ سحر انسان سورۃ البقرہ تلاوت کن۔ بلے ہو انسان سورۃ البقرہ تلاوت کن، حدیث تہا اتکا، صحیح مسلم حدیث ہے کہ اللہ سلام ارشاد فرمائنت کہ سورۃ البقرہ تلاوت بکنے۔ چی واسطہ؟ واجہ پد ارشاد فرمائنت کہ فإن أخذها برکة، اشی وانگ، اشی زیرگ وتی واسطہ، اے برکت تئی واسطہ انسان، ہر چیز یہ تہا برکت، تئی مال تہا، تئی جان تہا، تئی چک اولادان تہا، تئی زندگی تہا یک برکتے بی۔ آیا ما مرچی محتاج نہ اے برکتے؟ مئے وقتان تہا برکتے بی۔ آیا مرچی من تو محتاج نہ اے برکتے؟ ما شکایت کنے کہ مئے لوگان تہا برکت نہیں۔ بعضی مریض کہ بیچارہ ما دیتگاں، شمارا گوشگیں تجربہ، مئے سرا بعضی مردمے جست کتا، مولوی صاحب، لوگ تہا برکت ہلاس ایں، ورگ تہا برکت من نی، وقت تہا برکت نی، مئے کار حراب آں، کار شر بیگا نہ۔ آیا من تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتگیں فرمان سرا عمل کنگا ایں؟ من تو قرآن مجید تلاوت کنا؟ من تو سورۃ البقرہ تلاوت کنا؟ انا للہ و انا الیہ راجعون۔ وہدے کہ من تو اے سنتاں یل دیں، اے سنتاں سرا عمل نہ کنے، ما ہمے بیماریاں شکار ایں۔ برکت پدا انسان نہ گندی۔ چکان تہا برکت نہ گندے تو، ورگ تہا برکت نہ گندے تو، کارے، راشن کارے، ہفتگے تہا تئی راشن ہلاس بیت۔ حالانکہ تو راشن پورے ماہ واسطہ آرتگا، بلے انگا یک چیزے تہا عزیزان محترم برکت انگا مان نہ بی، تو آ چیز بے نہ اوشتی۔ اے چیزا شما درو شری سرا سرپدے۔ خالی مثالے داتگا شمارا راشنے، ورنہ مثال سک بازیں۔ تو عموماً پیر سلم ارشاد فرمائنت کہ اے سورتا بوانے پر شمے واسطہ یک برکتے، ہر چیز تہا شمے واسطہ برکتے بیت کن۔ پدا ارشادی فرمائنت، وترکها حسرة، ہر یکے اشیا نوانی بزاں وترا وت نقصان دیگائیں۔ تو محروم کتا وترا چہ ثواب و اجرا، تو وترا محروم کتا کہ ترا برکت حاصل بہ بی، تو انگا اشیا نوانے۔ پدا سیمی جملہ واجہ ارشاد فرمائنت کہ مئے حدیث شاہد ہمشیں، ولا یستطیعها البطلة، سحر اثر نہ کن انسان سرا کہ آ انسان سورۃ البقرہ تلاوت کتا۔ اللہ اکبر۔ و ہمے وڑا یک مریضے بیچارہ بیمار انت، ما آ مریضا گوشیں ہمائی سرا کہ سحر و جادو کنگ بیتا، ما گوشیں کہ سورۃ البقرہ تلاوت بکن۔ بازیں مریضے اللہ سبحانہ وتعالی شفا داتگا ہمے سورت برکتا۔ سببے، سببے، ما پدا گوشیں کہ قرآن مجید تلاوت کنگ، اے سورت وانگ یک سببے، مسبب الاسباب شفا دیوک رب العالمین۔ لیکن بیت کن کہ انسان انگا سورۃ البقرہ تلاوت بکن، رب العالمین آئی شفا بدن۔ تو بہرحال سحر و جادو یک علاج ہمشیں، اجوہ چہ رند، عنایا چہ بعد انسان سورۃ البقرہ تلاوت بکن۔ تو دومی علاج ہمشا، سیمی علاج ہمشی کہ انسان دوئیں قلاں بوانیت گیشا چہ گیش، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ دلیل چی ایں؟ دلیل صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں کہ اے کجام ٹیما نازل بیتا اے دوئیں سورہ؟ ہما ٹیما کہ واجہ سرا سحر کنگ بیتگا، واجہ سحر واجہ رستا، واجہ کہ لوٹی سحراں باطل کنت، نی اے دوئیں سورہ رب العالمین نازل فرمائتا۔ تو اے دوئیں سورہ باز مہم انت، اشانی باید انسان ہما کہ بیچارہ اے چیز تہا مبتلا انت کہ رب العالمین سرجم سناں شفا بدیات، آ لازم اے دوئیں سورتانی اہتمام بکنا۔ آ گیشا چہ گیش اے دوئیں سورہ بوانا وترا دم بجنا۔ سیمی ہمشا و چارمی ہمشی کہ بلکہ اے چارمی چہ درستاں چہ پیسرتریں، حالانکہ ما درستاں چہ پیسرتر باید بیان بکتینا۔ تو عموماً بلکہ بہرحال ما بیار بیتیں دعا انت۔ انسان دعا بکن۔ حدیث تہا چی اتکگا؟ اما عائشہ رضی اللہ عنہا چی ارشاد فرمائنت حدیث تہا؟ گوشتی کہ حتی کان ذات یوم دعا ودعا ثم دعا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گیشا چہ گیش دعا کو اللہ بارگاہ، الحاح فی الدعاء۔ اے نہ 5 منٹ دعا کو پاد اتکے نا، اللہ بارگاہ گرگڑان ہمودا وتی ہرساں بریچ، اللہ بارگاہ ہمودا پریاد بکن، گھنٹہ ای، 2 گھنٹہ، توری 3 گھنٹہ انگا تو دعا بلوٹے، اللہ سبحانہ وتعالی ہمے دعا پسند انت۔ تو انسان گیشا چہ گیش دعا لوٹی، اے یک علاجے، بلکہ سحر جادو علاجے نہ، درستیں بیماریانی علاجے دعا۔ تو بہرحال چارمی ہمیش انت۔ و پنچمی انسان کنر تاکے ہپت دانگ، انچو کہ ما نظر علاج تہا بیان کتگا، نی ادا دے خصوصی علاجے۔ بہرحال ہپت دانہ کنر تاکے درچکا چی تو ہپت دانہ تاک زیرے، اشاں کارے نی تو اشاں دم جنے۔ چی وانے؟ اے آیتاں، کدام آیتاں وانے دم جنے اشانا؟ شری سرا دلگوش بکنے و انشاءاللہ مئے برات شم سرا اے آیتاں لکھا را دیں تاکہ شما اشانا پدا بوانے تو اشانا دگراں سرسوج ہم بکنے۔ تو عموماً اولی ہمشی کہ انسان سورۃ الفاتحہ تلاوتا کا بہتر ہمشی، واللہ انگا کہ مارا جست کا موشن کہ ہفت رندا بوانی تی۔ سورۃ الفاتحہ ہفت رندا بوانی۔ آئیا چی بعد یک رندی آیت الکرسیہ بوانی، یک رندی سورۃ البقرہ آخری دوئیں آیتاں بوانی، اور دگہ نی لہتے آیت استاں، آیاں گوشگ بی آیات سحر۔ آیات سحر اے سورۃ الاعراف تہا ذکر بیتگاں لہتے آیات، و دگہ لہتے آیات سورۃ یونس تہا ذکر بیتا، و دگہ لہتے آیات سورۃ طٰہٰ تہا ذکر بیتا۔ کم مکاں باز نہ، بلے اشاں گوشگ بی آیات سحر۔ تو اشاں وانی پدا ہمے کنرتاک اندر، ہمے کنرتاک، ہپدانگی کنرتاک استاں، اشاں دم جنت۔ و اشانی علاوہ سئیں کلاں وانی، سئیں کل نہ، قل اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اشاں سے سے رندا وانی۔ آ آیت کہ ما پیسرتر ذکر کتگ تاں، آیت الکرسی، سورۃ البقرہ آخری دوئیں آیت و آیت السحر، اشاں یک یک رندا بوان کافی انشاءاللہ۔ لیکن سئیں کلاں اشاں سے سے رندا بوان۔ نی ترتیب چی پیمائیں؟ ترتیب اے وڑا انت کہ انسان اولیا سورۃ الفاتحہ ہفت رندا وانی، پد رندا اے دگہ آیت استاں، آیت الکرسی ایں، سورۃ البقرہ آخری دوئیں آیت اور آیت السحر، اشاں یک رندے بوانی، اور سئیں کل، قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اشاں سے رندا وانی و ہمے کنرتاک، ہپدانگیں کنرتاکاں سرا دم جنت۔ و بہتر بی انگا انسان دگہ لہتے دعا بوانی، پیغمبر صلی اللہ علیہ وسلم جو سنت تہا ثابتیں دعا انت، صحیحیں دعا انت، ہمایاں بوانی۔ مثال کے طور پر سے رندا بگوشی، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ و ہمے وڑا انگا انسان اے دعایا بلوٹی، بسم اللہ ارقیک من کل شیء یؤذیک من شر کل نفس او عین حاسد اللہ یشفیک، بسم اللہ ارقیک، اے ہم خیریں۔ و انگا انسان اے دعایا ہم بوانی، اللہم رب الناس اذہب البأس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما، اشتہا الحمدللہ خیر مانند۔ تو عموماً اشاں تو درستاں وانے، اے نی دعایاں درستاں یک یک رندے بوان۔ اے درستیں دعایاں ہمے کہ گوشتگ تاں پیغمبر صلی اللہ علیہ وسلم، اشاں یک یک رندے بوان۔ آ یا خالی یک ذکرے ہستی، آیا سے رندا بوان۔ آ دعا کہ ما اولی ونتگا، بسم اللہ الذی لا یضر ما اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم، ایشیا سے رندا بوان۔ تو بہرحال نی تو رندا ہمے کنرتاکاں تو دم جتا، نی اشاں بچوپ، اشاں گوں ڈوک گوما چوپے شار، دگہ دان چوپے تو زیرے اشاں چوپے شار، نی پدا ہمشاں بزیر یک بالٹی ءِ تہا کنے، ٹپی ءِ تہا کنیے، نی تو اشانی گوما وتی جانا بشود۔ پدا اشاں یک آپی ءِ تہا کا، پدا ہما آپانی گوما جانا بشود۔ اے سحر واسطہ یک بہترین علاجے۔ افسوس ہے کہ من نہ زانیں اشاں چی واسطہ، انچو کہ من پیسرا گوشتگا، من و تو مئے ذہن سازی کنگ بیتا، مئے ذہن ہمے وڑا پر کنگ بیتگا کہ علاج بند تائیدان تہا انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں دعا ما یل داتا، اللہ سبحانہ وتعالی قرآن مجید تلاوت کنگ ما یل دا، مبارکیں آیات ما یل داتا، کپتگیں بند و تائیدان پشتا، او ہچ ما فائدہ گندگا نہیں۔ خالی انسان زر زوال بیگا انت، و ای ساحر و کاہن و دجال شومانی کار ہمشے کہ انسانی زران ورگ، انسانی نپلگ اشانی کار ہمشے۔ تو اے ہم یک بہترین علاجے۔ او دگہ ہم یک نقطہ ہا، اے علاجا کے استعمال کت کن؟ عموماً اشیا ہر یکے سرا کہ سحر کنگ بیتا، رب العالمین سرجمیں مسلمان شفا بدیات، ہر یکے سرا انگا سحر جادو ءِ آثار ہستا، آ اے علاج استعمال کت کن، لیکن خاص کر اے طریقہ ءَ کہ استعمال بکن، ہما انسان، ہما مردین آدم کہ وتی جنین آدم کرا شت کت نہ کن۔ مانا چی انت؟ ہر یک مردین آدمے وتی جنین گوما جماع کت نہ کن، وپت واب کت نہ کن، اے علاج بہترین علاجے، کنرتاکانی استعمال کنگ و اے آیتانی وانگ۔ تو بہرحال اے مئے مرچیگیں موضوع ءَ، ما چونکہ شمارا گوشتگا کہ اے علاج مختصراً ما بیان کتا، اے دراہیں علاج نہ، لیکن ہما کہ گیشتر مردم اشانا اے میدان تہا استعمال کنت، ما شمئے دیما ہما ذکر کتا، ہما بیان کتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مئے گو شمئے برات و گہار کہ بیمار انت و مریض انت، اللہ سبحانہ و تعالی آیاں شفا بدیات، آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين، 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 وسلم أجمعين.